الشوق يبقى في اغترابي، فقير في الحياة من الصحاب. ومن يأمنك يا دنيا الدواهي، تدوسين المصاحب في التراب. وأعجب من مريدك وهو يدري بأنك في الورى أم العجاب. ولولا أن لي معنى جميلا لبعت المكث فيها بالذهب. الشوق يبقى في اغترابي، فقير في الحياة من الصحاب. ومن يأمن بيا دنيا الدواهي، تدوسين المصاحب في التراب. وأعجب من مريدك وهو يدري بأنك في الورى أم العجاب. ولولا أن لي معنى جميلا لبعت المكث فيها بالذهب. رأيت الله في ذا الكون ربا، جميع الكائنات له تحابي. شواهد أنه فرد جليل على رغم المجادل بالكلاب. رأيت الله في ذا الكون ربا، جميع الكائنات له تحابي. شواهد أنه فرد جليل على رغم المجادل بالكذاب. تأمل قدرة الرحمن وانظر، سيهديك التأمل للصواب. ومد الطرف في كل النواحي، سؤالك سوف يرجع بالجواب. الشوق يبقى في اغترابي، فقير في الحياة من الصحاب. ومن يأمن بيا دنيا الدواهي، تدوسين المصاحب في التراب. وأعجب من مريدك وهو يدري بأنك في الورى أم العجاب. ولولا أن لي معنى جميلا لبعت المكث فيها بالذهب. تفيأ من ظلال الأرض حينا، ولا تغتر يوما بالسراب. وقف فوق القبور فرب ذكرى، ستحمدها وتأوي بالإياب. تفيأ من ظلال الأرض حينا، ولا تغتر يوما بالسراب. وقف فوق القبور فرب النهرى، ستحمدها وتهوي بالإياب. ورتل نغمة القرآن تلقى، يباعدك الثواب عن العقاب. وتابع مرسلا هاد حكيما، أشعة حكمة من كل باب. الشوق يبقى في اغترابي، فقير في الحياة من الصحاب. ومن
يأمنك يا دنيا الدواهي تدوسين المصاحب في التراب وأعجب من مريدك وهو يدري بأنك في الورى أم العجاب ولولا أن لي معنى جميلا لبعت المختفيها अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वीडियो देखने और लाइक करने के लिए शुक्रिया। हम इंशाअल्लाह इसी तरह अरबी नाशेर और कसीदों का उर्दू तर्जुमा करके अपने यूट्यूब चैनल अबू हसन मियाँ सईद ऑफिशियल पर अपलोड करते रहेंगे और मज़ीद इस्लामी वीडियोज़ भी आपको हमारे चैनल पर मिलेंगी। आप चाहें तो चैनल को सब्सक्राइब भी कर सकते हैं ताकि नई अपलोड होने वाली वीडियो का नोटिफिकेशन आपको मिल जाए और हमें अपनी राय से भी आगाह करें ताकि हम मज़ीद बेहतर वीडियोस अपलोड कर सकें। और इस कावश में मुआवनत करने वालों को अपनी दुआओं में याद रखिएगा। जज़ाकल्लाह खैर।